ٿا. هي وڊيو ڏسي پوء وري توهان سان ڳالهايون ٿا هن وڊيو بابت. اچو ته video. Hi سلام سنڌ دوستو اڄ منهنجو ٽاپڪ روبي علي تي آهي. سنڌ جا ماڻهو هزارن سالن کان هڪ تهذيب رکن ٿا ۽ سنڌ هڪ ثقافت آهي. روبي علي سنڌ جي ثقافت جي عزت نه ڪئي آهي. روبي علي کي هڪ خراب حرڪت ڪرڻ تي شرم ڇو نه آيو؟ روبي علي نوجوانن ۾ هڪ غلط ناليج ڏي رهي آهي. اسان جو ملڪ انڊونيشيا هڪ ايڊوانس ملڪ آهي. پر اسان جي ملڪ ۾ اهڙي غلط ڪم ڪرڻ جي اجازت صفا ناهي. سنڌ هڪ سٺو ملڪ آهي. مهرباني ڪري سنڌ کي ۽ سنڌ جي ثقافت کي بچايو. هڪڙا ماڻهو تئو ملرائيندا آهن. هي دانگي مليل آ جيڪي ٻاهرين ملڪن جا ماڻهو به اسان جي مٿئون هينئر کلن ٿا پيا. هي اوپن ماحول ۾ رهڻ واري چئي ٿي ته معنيٰ تو اسان جي سنڌ جو ڪلچر سنڌ جي معنيٰ جيڪو ماحول آ انهي کي تون خراب ٿي ڪرين. هي اها ڇوڪري آهي جنھن جي علائقن ۾ شهرن ۾ اوپن ماحول هوندو آ ان کي به عزت ۽ غيرت جي خبر آهي. ته دوستو ان سان گڏ اجازت ڏيو انشاء الله ڪنهن ٻئي وڊيو ۾ ملنداسين جيڪي به نوان دوست آهن لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو جيئن چينل اڳتي وڌي سگهي دعائن ۾ ياد الله حافظ.